الصحة والعافية. طبعا يا شباب السيارة رنيناها map 2، السيارة جابت من 200 ل 300 3.1 3.1 بالضبط. انا قلت كذي. فيا شباب حاليا تبرد السيارة، يخلص صاحبنا هاي ال GTR الحمراء دروبنا Sub Zero، بعدها طال عمرك انطقها map 3. شوف كان تيت على التواير نضبطها، بعدها طال عمرك نرن السيارة map 3، بعدها map 4. طال عمرك السيارة هذا map 2، حيلك على ال map 4، ركز يا ابو شريك. ان شاء الله بس تبرد السيارة ندقها وندش ان شاء الله. Street car. جسمي يلا ان شاء الله. ال back up مالك، ال back up مالك. ايه ال back up هذا. صور صور، هلا يصور. يلا يلا يلا. ان شاء الله ما يحوش spin نفس ما حاشني. حاش spin، حاش spin. حبيبي هذا مو مضبوط. جاسم انا بطلع يسار، ما راح اطلع يمين. اهم شيء تكون طرف اليمين. بطلع يسار. الحد طرف اليسار احسن وايد. اليمين شوف حتى هذا spin. الحين نعبيها ونطلع. يلا ترقبوا يا شباب. ان شاء الله map 3. تزهيبات الحين حق ال run الثاني. عبينا السيارة شويات وال run الثاني الحين دق سلف. تزهيبات الحين. يلا الحين بنرنها map 3 ان شاء الله. Yes. Gonna charge at home خلاص.